ቃልስን ክልና ዘሎም እመዱማ ንመሰነኽላት ህይወት ኣብ ምብዳህ ወትሩ ኣብ ቃልሲ ዝርከቡ መንእስያት እንተርኢና ንሓደ ክበፅሕዎ ዝተበገስሉ ዕዮ ምንባር ቃልሲ ምዃኑ ኣሚኖም ይብገሱ ኣብ መሰለል ዓወትን መፈፀምቱን ክበፅሑ ይስዕሩ ሓርጎፅቆፅ ህይወት ተሓሊፉ ክዕወቱ ኸዓ ንዕዘብ ኢና ካብ ዝተሓተ ደረጃ ክሳብ ዝለዕለ ዕብየት ኣመዝጊቦም ብዓለማዊ ደረጃ ስሞምን ስም ሃገሮምን ከፀውዑ ዝኽኣሉ ውሕዳት ኣይኮኑን ነዚ ዝተገልፀ ከም መበገሲ ወሲድና ኢና ኣብ ዓንኪል ናይዚ ዝተባሃለ ዙርያ ተፀንቢራ ብናታ ጥበብ ተማእዚና ሓይሊ ፍልጠት ደሊባ ዓወታተ ከተማዕድቦም እትፅዕር ዘላ መን እሰይ ፅገይዳ ደብሮም እያ ንህወት ሲ ከምዚ ብሓጎስ እየ ዝነብራ ወይውለገፍይ ተስፋ እዩ ሃይለይ ደጋጊ መፅእ ክሳብ ዝሰምረለይ ይትዓምሰም ፍሽኽታ ኣመለ ፍሽኽታ ኣመለ ኩሉ ፅርአ ፍሽኽታ ኣመለይ ፅገሬዳ ኣብ 1983 ኣብ ኢትዮጵያ ተወሊዳ ካብታ 6ዱሽተ ውሉዳት ዘፍሬት ስድራ ኣተደብሮም ሃብተ ሕሳስ ልዲ ኮይነ ዓብያ እቲ እዋንቲ ንድሕሪት ተመሊሳ እንክ ትዝክሮ ብጣዕሚ ብፅቡቕ ማለት ኣተዓባብያ ይሲ ከምዚ በቃ ሕጂ ክዝክሮ ከለኹ የሕዋተይ የቀባጥሩለይ ኣቦይ ብጣዕሚ ናይ ኣቦይ ናይ ኣቦይ ገሊፀ ይውድኦኒ ይርዳአኒ ማለት እዩ እዚ ስንኩል ኮንካስ እዚ ኣነ ሕጂ ስንኩል ኮይኑ ኣይርዳአንን ግን ኣይመስለኒኒ ምስቶም ኣሕዋተይ ከማን ሰብ መፅኡ ኦ ክብል ከሎ ጥራይ ክርኤኒ ክስምብድ ከሎ ጥራይ ግን እቲ ሓሳባተይ ሲ ኣቦይ ብጣዕሚ እዩ ዝርዳአኒ ኣባየ ማለት እዩ ብጣዕሚ እዩ ዝርዳአኒ ሕጂ ካብ እሱ ይርዳአኒ ኣደይ ከዓ ካብ ኣደይ ከዓ ተምሃርኮ ካብ ማየ ማለት እዩ ተስፋ ፅገርዳ ጓለይሲ ካብ ንነፍሳ ክኢላ ንዓይ ክኢላ ኣሕዋታ ክኢላ ክትከይድ የተተኒ ተክስብለት ከላ ናብ ሓቂ ትድንግፅ እንዲኻ ድንግፅ ከለካ ግና ንጌታ እንታይ ትብልዎ ጌታ ምሉእ ዘለዉ ልብን ኣእሙሮን ጌርካ ሃባ ኢለ የለኒና ትብለት ከላ ከዓ ሰብ ኣይነበረኒ በይነ ኣጋጣሚ ስለዚ ክእል ፅናሕኩ ባዕለ ዓቲበ ኢሎ ሓቅሕ ጓል ንናሽዑ ስንብድ ኢለስ ኣምላ ቅፅዓት ዲካ ሂብካ ንስዋላ ንምንታይ ግናዛ ውላደይቲ ምሉእ ጥዕና ምሉእ ምርሃባ ሞ ኩሉ ዝፈትዋ ኩሉ ክኢላ ትኸይድ ጌርካ ሃበኒ ተቐባሊት እየ ኢለ ንጌይታ ምሳብኮ ንጌይታ እየ መስግነ ስጋዕ ሕጂ ብንሽታ ጀሚራ ንቕሕቲ በቃ ጓል ዓመት ከላ ጓል ንቕሕቲ ንቕሕቲ በቃ ብኡ ተሓጉሸ ንኣምላኽ ስጋዕ ሕጂ እየ መስግኖ ትምህርቲ ደረጃ ይ ክጅምር ከለኹ መሰና ክል ትምህርቲ ክጅምር ከለኹ ኣይ ከምዚ ኣይትኽእልኒያ እዚ ዓይነቱ ብዙሕ ቤት ትምህርትታት መሊሶም እኒኦም ሽዑኡ ኣቦይ ከዓ ሓቲቱ ሓታቲቱ በቃ ሽዑኡ መዋለ ህፃናት ኣያትኹም ምክንያቱ እዚ ብዕጫ ገለመለ ነይሩ ሽዑኡ ሽዑኡ ዳሕራይ ቀዳማይ ክፍሊ ተፈቲነ ማለት እዩ ኣውዲ ፀንሓትኒ ኣንብቢ ኢልሃኒ ኣንቢበ ትኺል ኣትየ ማለት እዩ ኣዲስ ኣበባ እዩ ዝኩሉ ሕጂ ሽዑኡ ኣብኡ ምስ ጀመርኩ ትምህርቲ በቃ ከመይ ጌራ ክትፅሕፍ እያ ግን ኩሉ ሻዕ ጥበብ ካብ ኣምላኽ እዩ ዝመፅእ ፅገሬዳ ናይ መባእታ ትምህርታ ፈሊማ ክሳብ ሻምናይ ክፍሊ ኣብ ኣዲስ ኣበባ እያ ተማሂራ ወራር ወያነ ኣብ ዝተኸፍተሉ ምስ ስድራኣ ናብ ኤርትራ መፅያ ዝተረፈ ጉዕዞ ትምህርታ ንክትቅፅል ናብ ቤት ትምህርቲ ኢብራሂም ስልጣን እያ ተፀንቢራ ናይ ካልኣይ ደረጃ ትምህርታ ዛዚማ ምስ መበል 17 ዙርያ ናብ ሳዋ ምሪሓ ሽዑ ዝነበረ ሃዋው ካብ ጎረባ ብትና ጀሚርካ ኩሉ በቃ ብጣዕሚ በቃ ክዝክሮ ከለኹ ይገርመኒ ወፂኢ ክምለስ ከለኹ እዚኣ ንሰዋ ጠቕመኒያ ኢለ ንብረት ገለ ሒዘ መፅእ ኩሉ ሰብ እዩ ዝገርሞ ነይሩ ሽዑ ጨጉሪ ኣፍሮ ገይረዮ ከይደ ማለት እዩ ንሰዋ ንሰዋ ክትከይድ ከላ ኳ ኣይትኸይደኒ ከመይ ጌርካ ክትክእሉ ክንብላ ከለና እሞ ማማ ኣይትኸይድ ኢለ ሞታ ዝበፅሕ ክያ ክበፅሕ ኣለኒ ድሕሪት እያ ክኢለ ኣብ መስከረም ዲኺ መስከረም እያ ክኢለ ከረን ክንበፅሕ ከለና ድኺማ ባቃ ናፅልበልኩ ፀበጓኒ ብቻ ክ ንመለስ ተብኳት ማይ ተኸንክዳ
وستاي خلنا خص كم زختي سمي قدمي خيم بلن حبيتاي بلس مسلاني بتعم خا حبي سامي شو حبي سينا سوانا بتصحنا أربعة سمعت كده خمسة سمعت مساء غيرين نجزحت ملسة سوا أبهيوتن محبرة ونطفتاتن بعبيو نهيوت بخميك تقطمة خمتخل عبت مرتي أخويناتا مستقى أهدوء نايك أربا حلفتن ممهرانا تمهارون أبالاتن تبقى قزي أحليفا بك أمسكتكو أو مسبتحكو مالت علون دي قل بحالي نيرو بتعني دست بالله في حليفي قل كم قبلك أخلقو زي تهيوتسي تقبل كأس لا تخيل تقبل كأس لا تخيل شعو أو ما حزت كيري بقى سرحانين كمان كل ما جربك بتاع البست بول لا يفحلي في شعو أو خاء زي كيمس جنكم كحلف ديدلي ولا سمعتم قال ولا يذكرهم كنت لما رحت حيلي قال زي نظر تايت قمكي كل شيء عن تايت قمكي دي سواس بس دبل بوتاي كأقول العلاقة أخفت سواء العلاقة تترخب وسب مخسب بحساباتي خسيرة أنا وعلي أبت مرتن علامان زلحات كتب الكم زي بالله نفسها إيمينة تبقسا كم وطيت علامان وهلون سعران ملك أمرمرة تساتيفا ناهي ديبلوما نتبي كتمت سخاق إلا أفلما نابي إنستيتوت تكنولوجي إرترا ما ينفحي أبت السعب قعز أخا ناب كوليج حرشي حمل مالي أتس أمبيرا أبناي زراءة أكبابن زد سمنع عودي أغرونومي تمرتا تخطاتي لا أبكل تشانيش عدتن بدرجة ديبلوما كتمر أبايا بدحرزي زتم هرتلو نخت سرحلو ناب منيسر حرشي أتمدي باع منيسر حرشي حجي مستمدبنا أبو بيت قرقشي باتحيني كاب بيت قرقش كاج أنفر بزي عد سيهل ما يتمني كبابي أو إتتنتهم حارسوس كينا أدباس قلن ملن هبو منيرنا ريبورت قلن نمت أو دارقا عمتن قلن سريحي سقري ده نقرا كم أداوية تتكمل لن إتبا إزبا إتيابا أقبلوني إزي أخبي ده كالن نتس أقامات زتوكورو كالاتا يكونون كلو كاب زدقاء كساب زبرخ كابا نبعيو كم سب أمنبار بدو خقات مكا زخالك كون تخونا إتا نتساقم ساقم من تيل كايوخا مليسكا تتساقم إتبل أرارادا أقن وطرو أبا أمرأة تقاني أزلع بز منصر نبدو هتاتا وطرو تقاتمو كينو مكتام نمس عرو تقالس إتبدو هتات تبلو نقر ألون ديو لايبرار تقاتو كم بلاي كم تحاف كتسحيبا يتخلنيها كل شعحا نسب كتشقرا يتخلنيها قل انتي مسيل كم سحلف كاي اتي شقرس كوينو ساير رايك بر تتقمي خاقل كم كل سب تتقمو مالتي جي حد حد يجي بتعم زقر منه ولا همان مالسي ملو ايدن ادرن كلو ومسي بحر دخونا ناقر كستاي كقبرو ريخاس اسخا تبالا حيت كاي خاط حالفو مالتي هجي تبل حاتم كم تدول كخاء بقوام براي كوكون عددي تتصبعي كوكون تمتواتي لأن يغلعان مستطفى مرر مرقي واتكسنفى واني النقوة ميني سحاسكو وحيزو سمسكيني في الشغطة عملي كل تيري في الشغطة عملي في الشغطة عملي إشوخ ببلحات في التركم زبال سقري داون زقات أمانا يتفترو سنكلنا كاب قزين السنة تأتحيزي نوهب تأتقبيلاتو تبابو عيوتات زخونو نتفتات مللي عيوم حادا كابتي كتنتفلو تدليز نبرق بهاقا دما أب تسلات سنة تباب أب عودو قبعا مستافيو حل ماقن دليت كوينو خيترف كاب زبل أمر نخد واسألو تبقيسا أب بيت مرتي ساتربن ساقننكا أب نايسئلن كبقان سلطانا قسيما يمانا دبهال بأفودس الإرتراوي أب إرتيفي كلمة تيك جبر أب استاديروم في يوم علتي أو لكا بقدر خاحج أنا كل متفتاتي بقريس لدي حجز كنت سأل لكا تخلي خا زب الحسابات متيني شو بقى بخمو خمو ما بسأل عالم أتيني وعلتي مبر ولا حنتي أنفتاي لورن ما يسألس ولا حنتي أنفتاي لورن
سخاما ما خبير كمي واتي خامبر أنا نفعتي قال له بيكم كس لا يحكي إيه لك سمير كنت بجمرك وسألس كالي يسد سأل بفقر مياه تدريخة التعيم كبقاتاتا حاد بحاد النابلت بتن زيت سعادة أقراء أو حليلة فرياتات وحزوم زبزحو قبقاتات زامن السي تعزيمنا اتي اب كامباس الدليخة كدمس إلمي جماركا التعيلو مسرح بخميات الدالو نغنفلت حديثنا يا تبب أو شتات السريتا سلزلاقن كينو نسب سويعا كاب مشقارن أم نيسب حقز كيت مركوستن كتتاول لأمريزا أجبابون ملا السرارحان بتبابوك إلا تغا تنصبرعو هو حجي بزح جزي إذا كانفاس سرحا خلقان إذا كانفاس بس مارجا كاخات هارما أنا قم بدحريت يدسا فيها بدحريت فتي القيري يدسا فيها مغنياتو تلمس مار كلش عني سفرة مليت وبونيها بعليك قورة سلزلني يا تتابع بيخ حجي بعلي تبابو دمت الكامبر كوم دقورة سميراهم قمتا بقدم بمس مار قيرو سبي هارم اللي ولا من مهارتي هارم اللي قلن يارو تحرق جن جزام سمتهاه وبعلي جبرا مالت تم حازي حد سنة ديش الجركات بقر خام حاس سنة ديش الجركات تخلو تبغ كاسب كجورس لتري تقدر ما كل شعر تبغ كواها ديكون كاتم تصور مالت يمتقل كايو جماعة يقبل لك اللي مالت سلك سفس مزرعه بقر دي قبر تقول مالت سخاد في شغتا سنك ايو امرأة بتسفاس تنرقيو التحساس بقى بقوة تزفل فليو كلن أبعلتا وقعزاء مساني تعين بزي كازي بقريك قورو زخل نقرات إنها اللوة سلمتاي زي قورو كتبلا كم حتو واستبلا الكاع أبنتنا يزدما إتي بقاداونا قوانتخونة لعلت أبابن كألتن زتقلبو زتفاليو أما حبراوي هيواتنا إن تقوم اللوم نقرات سقريدا بقليلو أتقام اللوم أما يكرا أيتاتاون مستم مساريحتا تزخنو ترى نقرات أقرا تواهي دانين إذن أقرا ببلحي أمرو تمريحن زد دالوؤو فريات كينو أبيتا مؤمات أب أهقراو معال تسنكلانون نخبر تبعال نمرئيت نبتع زر تتقرب إتا سنكلنا ناي أمرو مبر ناي أكلا يكونن اتبل عباينات بخاء أب تعلدتي بقبرئة تنصبرقا مستم كما يد مسال تسنكلان كالا عينة تفتات تقورو يقبري قن كنتي سألتات ذكروني بزو حتى يكونون قن بحان كتر يوميها علو سألتاتي بزو حتى يكونون قن دي أربعة عنش وقتا قلا يخون باي حمسة خبار خون والفنتي ناي براش حاقص قلا يبليل بطن دلواني عيد قبر ابزي اوانزي سغريدا مس ادئات نبر زلا ابوا قدم سلس عامتي عارفو حفتها حدار زلوا مس مخانا كله ابزبانا صيرا كاب ازي حلف اما مخانو امينه تسرح بتن ابسرحه كم ادوا اب منقس اسدما كم اغرا اتتقملن وحلولات اغرا بزق بات قلقللن ما لسز قلنا نغر خصفق الى قلنا تجيزي عندي ما لتجيزي خلك خلقو لو ميجيزي كم زي تجيزي كم قدم يكون إنك تسفي ولا خدشك تقل ملس كم قدم يكون إنك تقديد وعيت قدس اللي من برك تقبرت خيلي خام فتعت نعدل بيشتي قال لأقوال كل تعمد قال لأ ما يروس أسفبا دورهو وخمز رميت انبابا قالي من داس الكوهبا خمزي أدير كسألي لها إيريا ها هو خمزي قير كأي تسألي لها تسحيفة خاهبا نفقتي أقوال عمد قال لأ زربا دي جمال جهك وها خلت سمع النباك مالي سيسلت نمبر مالي سيسلت ماي أبايي كم زين شالك دك بزي أخمان كسين خير كل شعن سبت أو دبرم دا بس غير دا ولي كسينة يدبل مالسي كل شعر بناتيسي حسب نيرو هذا ما علت قدم ليش ذيك اللقو يرد أن حساب مالت يرد أن نيرو جبود المال كندمر الناس كندس تدمر كندس يلو إيش كم وطيان يدني شو أو يلو ده حرت رديه مالتي
زبيتاو عيوتات نمعياي دحراي تبلن حصبو غزا متصراي عرات من الصاف اغايش مزيوم بزغبال انقاد كوتا كلو ناي غزا زبل سرح اصيفات عي اب حجز ناي تسدرخا لعل ترات تصوت كينو اوشت بيتا اتسلاسل عيو اب كبابي منبري بيتا زلو دكاناتن اداغان انخدت سبيزا اممصا نابستفالي بوتاتات ملاخن اب استمركوس عيو نخلو خا بميلات خدو ولا سب بجنزب ترى ليكونس بحسب بحسب ولا غمز ريو كاب حاجة شو ترى الخيط كم زي أكل لا قال دبلكا تسيب لك يعني أنا كم حسب حسب كم زي مش لك ساكل كزور دلي بس كنت أبغى قال ما لو تعمل على الخط أبغى كمش ساكل كزور تدلي جن وكم يرخ قبر عيني مقبر كوا كوا ترى دول جن كل سمش كهم لا يبغى قال أجل لا أجر كوكس تعلى يملكا ولا مكينة خزور دلي مالك زينة تريخا كم زسم كل عن كونه مكينة خزور قال تريخا ملمو نفكس تيك غير عيتون أتوماتيك تغير اللي سوت تدرك يبل بس إحنا ذاك تقبر تدلي هذا حسب الحق ذاك حسب تدلي عابت بك ديدي حليف تسفي لك في تسفي وحي لي دقاقي نتسقي كساب زي سمر لي يطعم حسن في الشيخ تعمل في الشيخ تعمل كل تريد في الشيخ تعمل في الشيخ تعمل بتعم زقر مكان حفتيت سئلنا دم درجة حسابات ما تعتبلكو مالسي زي خمزي دورة الساتة دورة أتقال لكم وانك ستوي قبراني أي أجي أتسأل ناقن بطان حسابات تفني حتى يعمل في مباية ويت أجي تحسابات ماي مايها بزح نقرى اللوو كاب تدول كخان أنت تسفى زي مورد عيبها بكان نقيتا خمزن عيبها نزل لخا نسقر دايب كاياد لخا نولد دايب كاياد لخا نبوان أبوها بطان يزفوتوان نهار لبز وقعي أحلنا تحقشنا ترف جزئه اب كف مبال كتحل فوي تمرزنيا بزيكاتي اب بيتات السلاسل عيوتات اب سبورتون اب ناي بارا اولمبيك نتفتات سنكولان او ردر سدعاتينس وردرات اكايد نزع او دزي بكلس حسابن قبرن سلطانا قسيمات اللي اعب عند اي سبب لنبرا ندحر تسنق من مخينا حق زنقا مبال عدي اي وعلي عند اي سبب لنبرا مالت قل دحر دقابرا خينا قل بتعني نحنا خلنا هذا ده النسب كمان بتعنا بزحيل نحنا خلنا تجارية ده النسب سو ده اللي نخلنا سرعة جبرية ولا نيجز أنا قبل كله ما أنا بس رح خن كوف قبل ديفيد جي أسبيز أخذ قبل كله ها يتسقم كايو حاجة استدل ليها كم جزء الخارج كم زيادة تغلونس بزي أجيركم وصدقوا تقول مالتي بمهنات معلت سنكولان أبزقبر وردر تساتيفا كتعوتن كتشلمن كيلايا كم أسلتا مخينو زنطف ممهر سمعون يمانه بزعبات تقريراخ قلز انكولو أبقزي زلوة تقدس النت بحافشا أبتعودخ أبفللاي أزيا قدست مخانا دليتا خطن صبارق دحر زيتبل كتعوت التبهك بعبيو كإلتا كابقزي نابقزي كتم حيشو كمزخالت بمحباريو من سبورتا ونطفتاتا أتوكيرو يعيلونا هاتو قبل متفتات سكعلينا أي بيت
እንታይ ምሆን ለካ ደይ ገብራ ነገር ተነገርኩካ ታይሽ መስለኝ እሱ ሀደ ታዲ ገብራስ እንደሃ እንበር ታዲ ገብራ መጎጎም ስንቀጥረ ጽግሪራ ናቤተ አብዘምራህነሉ እዮታታ አብታ ጋሻ ዝመጸላ ቤታ ተሰላስሎ እዚ ድማ ዝተፈራረቀ እዮ ከምዝ ኾነ ያተብርህ እዚ ማለት ሓደ ስራሕ ሓቢት ጊሳ ኣብታ ኣየሉ ቤታ እንዳ ስድራ ብምዃኑ ኣጋይሻብ ዝመፅሉ ከተቆርፅ እያ ትግደድ ብሕትዳ እትነጥፈሉ እስቱድዮ መሳሊ ብዘይ ምህላዋ ከም ብድሆ ትገልጾ ኪኖቲ ንኽትቀብእ ዘይተጸገመትሉ ዕዮ እቲ ዝዓበየን ቀንድን ብድሆ ኮይንዎ ዘሎ ግን እዚ ዝተባህለ ምዃኑ ትዕልል ሂወት ኩሉ ሻዕ እስሙ ዘይትኸድልካን እያ ኩሉ ሻዕ ክትሕዞ ኣለካ ኣነ ኩሉ ሻዕ ይሕዞኒ ቦታ ምስ ፋሚሊ እየ ዝቕመጥ ቦታ የድልየካ ክትስእልሲ ቦታ ማለት ጠቢብሉ ዘይኮነስ ቤተሰብ ስለዝኾነ ዝገዛ ናይ ቤተሰብ ስለዝኾነ ጋሻ መፅእካ ተቐምጦ ምስ ቐመጥካዮ ተመሊስካ ክትሕዞስ ይዘይ ትደሊ ኢኻ ብሓፂሉ ከምዚ ስቱድዮ ተድረክብ ኣነ እናተይ ቦታ ወፊርካ ከኣ ትኸይድ ትወፍር ሽዑ ስርሐ ኢልካ ትሰርሕ ከምኡ ቦታ የድልየካ ንክትምዕብል ማለት እዩ እምበር ከምቲ ብድለይ ከምቲ ብጀመርክዎ ኣበይካ ከማር ምዕባለታት ስለድዩ ንፀኽዎ ስእለይሲ ኢለካ ነይረ የድልየካ እዩ ቦታ የድልየካ እዩ ስንኩላን ዝተፈላለዩ ሙያታትን ክእለትን እናሃለዎም ኣብ ሕብረተሰቦም ብዝፍጠር ጉጉይ መረዳእታ ካብ ኣበርክቶኦምን ዕዮታቶምን ዝሳነኽሉ ቁፅሮም ውሕዳት ኣይኮነን ብፍላይ ኣብ ምምዕባል ዝርከባ ሃገራት ቴክኖሎጂን ካልእ መሳለጥያታትን ስለ ዝውሕድ ንቕሓት ሕብረተሰብ እውን ብኡ መጠን ስለ ዘይሰጎመን ምስ ክእለቶም ተቐቢሮም ተጨቢጦምን ኮፍ ዝብሉ ስንኩላን ቀለልቲ ይኮኑን ኣብ ኤርትራ ግን መንግስቲ ኤርትራ ብዘተኣታተዎ ናይ ርእሰ ምርኮሳ ፖሊሲ ዋላ እኳ ነቲ ልክዕ ደረጃ በፂሕናዮም ተዘይብልና ብዙሓት ስንኩላን ኣብ ሕብረተሰቦም ተሓቒፎም ክሰርሑን ክዓዩን ከም ሞያውያን ሰሞም ኣበሪኾም ሂወቶም ክመርሑ ተዓዚብና ኣለና ጽግሬዳ እውን ስንክልና ከታርፍ ከም ዘይብሉ እያ ንነብሳ ከም ኣብነት ወሲዳ ትዕልል ከም ስንኩ ሕጂ እኳ እንደ ኣደሎ ብኣና ሓሊፉ እየ ድ ንዕፀው ናይ ስንኩላን ገለመላ ደሎ ኣይመስለንን ግን ከምዚ ሓሳብ ዘመኽረካ ትደሊ ኢኻ እጂ ኣነ ኣበይ ርእ እዩ ቀንዲ ከማ ንሕራይ ድበልኩካ ኣበይ ርእ እዮ ነቲ ብእግሪ ክስእል ሓሲበ ብኤርቲቪ ርእ እዩ ንኸምኡ እየ ከ ኣነ ኩሉ ሻዕ እቲ ቃለመጠይቅ ክገብር ከለኹም ምሳኻትኩም ሲ እቲ ስንኩል ኮይኑ ካልእ ንጥፈት እስክ ብኸመይ ክገብር ክእል ንድብል ሰብ ኢለ የ ምሳኻ ኩሉ ሻዕ ክስተይ ድረዳዳ ኣላ ማለት እዩ ካልእ ክብሎ ድደሊ ማለት እዚ ሰብ ኮይኑ ኩሉ ሻዕ ሓገዝ ዘይደሊ ሰብ የለን እጂ ኣነ ቦታ ደሊ እየ ምሳሊ ክገብረለይ ድኽእል ሰብ ከሎ ይቕበል ማለት ዋላ ሓንቲ ማለት ሰብ ኮይኑስ ሓገዝ ዘይደሊ ሰብ የለን ቦታ የድልየኒ ሰኣልቲ ኮይኖም ስ ክንሕግዘክ ዝብሉኒ ሰባት የድልየኒ ንድሕር ኣለዎ ኮይኖም ማለት እዩ ግናተይ ማለት እዩ Thank you.
بأركس زي خبركم تخاتلتنا نسلم كتالكم نمسكنا أبزمت سومني كون برغبنا سلام سفنا أنا نخلنا